واسطے بلند صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ پاک امام زمانہ دی آمد اور سلامتی واسطے اکھاں بند کر کے بلند صلوات۔ اللہم صل علی محمد۔ نعرۂ تکبیر، بآواز بلند نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ بآواز بلند ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ حسینیت، یزیدیت، آل محمد دے دشمن تے لعنت۔ پاک امام زمانہ سرکار دے دشمناں تے لعنت۔ پاک مخدومہ سیݨ، ݙکھے پاسیاں سیݨ دے دشمناں قاتلاں تے لعنت۔ بار دیگر بلند صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ مولا تہاݙے مقدس مقام تے ٹر رہیا قبول فرماوے۔ پاک حسین دی اماں بانیان دا پرخلوص اہتمام 12واں شہنشاہ سخی اپݨے دربار اچ قبول فرماوے۔ ایندا نعم البدل نہیں، عزاداری دا ثواب۔ جملہ جتنے مظلوم کربلا دے عزادار مولا کوں رو کے ٹر ڳئن یا مولا دا ذکر پڑھ کے ٹر ڳئن، مالک تمام دے درجات بلند فرماوے۔ جیڑھے حاضرین مجلس بیٹھے ہو، تہاݙے ساݙے امام حسین دے جیڑھے ذاکرین بیٹھن، بزرگاں دے مولا درجات بلند فرماوے۔ جتنے بیمار ہن، مولا صحت کاملہ کلی عطا فرماوے۔ جیڑھیاں جھولیاں سکدین، مولا حیاتیاں آلے ٻچڑے عطا فرماوے۔ مالکا، مولا سجاد دی بیماری دا صدقہ، چاچے ہوݨ دے بیٹے کوں تکلیف ہے، صحت کاملہ کلی عطا۔ چاچے ہوݨ دا بھائی بیمار ہے، مولا صحت کاملہ کلی عطا۔ انشاءاللہ 27 فروری سائیں اصبار کول مجلس پاک صبح 7 وڄے شروع تھیسی۔ امام حسین دے عظیم مداح خوان تشریف گھن آسن۔ اساں وی بانی دی حیثیت اچ سارا ݙینہہ نوکری کریسوں۔ ہر عزاداری شروع کرݨ توں پہلے میں سید واجب سمجھ کے ݙو دعائیں منگناں۔ تساں رل کے آمین آکھو، میں نوکری شروع کر ݙیساں۔ ہر بندے تے واجب ہے انہاں دعائیں تے آمین آکھݨا۔ مالکا، ایں ذکر دا صدقہ، ہݨ ساݙے وارث دا جلدی ظہور۔ مولا دی زیارت توں مشرف فرما۔ ساکوں مظلوم دے عزاداراں کوں بادشاہ امام زمانہ دی نعلین تے ہتھ رکھݨ دی توفیق عطا فرما۔ ݙوجھی دعا مظلوم دے عزاداراں واسطے، جیڑھے سارا ݙینہہ خاک تے ٻہہ کے روندن، حقدار ہن اے عزادار۔ مالکا، مظلوم دیاں 13 ضرباں دا واسطہ ای۔ پردے دے اندر میݙیاں ماواں تے بھیݨیں پاک بی بی the لٹی ہوئی چادر کوں رووݨ آئن۔ اے عزادار مظلوم دے 13 ضرباں کوں رووݨ آئن۔ انہاں کوں ہک دفعہ او جاہ ضرور ݙکھا، جتھ لتھا ہے اتھ کٹھا نہیں، جتھ کٹھا ہے اتھ دفن نہیں اکبر دا بابا۔ مالک ساریاں کوں مظلوم دی زیارت توں مشرف۔ دعا ظہور امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوٰۃ والسلام۔ صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وإلی حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین۔ اکشف کربی و کرب المومنین بحق اخیک الحسین۔ یا باب الحوائج و یا حجاب ام المصائب۔ ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ ہک لحظہ پہلے چمدی رہی ہے۔ دھیاں دے پردے قربان۔ نوکر ہاں چاچا۔ تھکے ضرور بیٹھے وے۔ سائیں اصبار میکوں حکم کیتا ہے، اوں حسین مظلوم دی تسی دھی دا ݙکھ سݨا، جیندی زندگی تھوڑی، ݙکھ ڈھیر ہے۔ ڈھل ڳئے ݙاہ دا ݙینہہ، لٹے ڳئن صیاد۔ ترائے بھرڄائیاں کوں نال لا کے علی دی دھی ٹٻے دِڳے نال مغربین دی نماز ادا کیتی۔ نماز پڑھݨ توں بعد میݙی سئیݨ دی آواز آئی ہے، اماں فضہ، میݙا چوکھا پور بچ ڳئے۔ صدقے، صدقے، صدقے۔ تہاݙی تے ساݙی پاک سئیݨ، سئیݨ فضہ دی آواز آئی ہے، ماں مر ونڄی، حسین دے سینے دا تعویذ نہیں لبھدا۔ میݙی سئیݨ دی آواز آئی ہے، اماں مقتل گاہ ڄلدے ہیں، بابے کوں ملݨ ڳئی ہوسی۔ میݙی سئیݨ چاچا مقتل گاہ آئی ہے، ݙوہیں ہتھ سر تے رکھ کے آہدی کھڑی ہے، معصومہ ماں ڳلیندی ودی آئی ہے۔ چاچا میݙی سئیݨ دی عقل مکی ہے، 18 سالاں دے کڑیل جوان اکبر زخمی جگر توں ہتھ چائے، ماں دا سلام کر کے آہدے، اماں ہک لحظہ پہلے چمدی رہی ہے، میݙا آݨ کے زخمی سینہ ول فضل دے پیو دی لاش دے پاسے ٹر ڳئی آئی بھیݨ۔ صدقے، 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 نوکر ہاں بابا، نوکر ہاں بابا۔ ول فضل دے پیو دی جوانیاں ماݨ، ول فضل دے پیو دی لاش دے پاسے ٹر ڳئی اے بھیݨ۔ معصومہ۔ خان جی، اے ذکر تے آتے ہیں توں وݙی قسم کوئی نہیں۔ جتنی دیر پڑھساں حسین دی تسی دھی دا نوحہ خواں، تیݙی منت نہ کریساں۔ جتنے جوان بیٹھے ہو، ہک دفعہ اڳلی سطر تے ہائے ضرور کرے چا۔ اکبر ایہو جیہاں وین کیتا ہے، 72 شہداء دا لاشہ لائے۔ ماں دے پاسے ݙیکھ کے آہدا ہے، میکوں آہدی ہئی ڳل زخمی توں، کر سرخ او صاف پسینہ۔ میکوں آہدی ہئی اکبر بھرا، ایہا منگ دعا، شالا راہ دے وچ نہ مل پووے شمر، شمر کمینہ۔ ویرݨ میکوں وݙا ݙر لڳدا ہے۔ صدقے، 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 صدقے۔ نوکر ہاں چاچا، نوکر ہاں، نوکر ہاں بابا۔ ایہا منگ دعا، شالا راہ دے وچ او نہ مل پووے شمر۔ صدقے تھیواں، نوکر ہاں چاچا، میں نوکر ہاں۔ ایہا منگ دعا، شالا راہ دے وچ او نہ مل پووے شمر کمینہ۔ سائیں اصبار، واہ محبت شاہ۔ بزرگ دی قبر تے کھڑا پڑھداں، ہک بزرگاں دا قدیمی بند سݨاوݨا چاہنداں۔ ذکر دی قسم ہے، میں سید وعدہ پیا کرینداں، ہر حسین دے عزادار دی ہائے نکلسی۔ جݙاں اکبر دی آواز آئی ہے، اماں میݙا زخمی جگر چم کے چاچے عباس دی لاش دے پاسے ڳئی ہے۔ میݙی سائݨ ݙوہیں سر تے رکھ کے آہدی کھڑی ہے، عباس، مرشدزادی پچھدی ہئی، ݙسا تیݙے کولوں معصومہ آئی ہے یا کوئی نہ؟ صدقے، صدقے۔ عباس دی لاش چاچا 9 گز زمین توں اٹھی ہے۔ مرشدزادی دا سلام کر کے عباس دی آواز آئی ہے، چماں کپے ہوئے بازوں ٻہہ ڳئی ہے۔ بنو ہاشم دی تسکین ہے، او غریب دی دھی، خون میݙے وچ کیتے وال اپݨے، اپݨے رنگین۔ صدقے، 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 صدقے۔ نوکراں بابا، نوکراں بابا، مظلوم دی دھی۔ ہائے ہائے۔ خون میݙے وچ کیتے وال اپݨے رنگین۔ ذکر دی قسم، اتھائیں نوحہ شروع کرینا۔ میں سید محبت نال نوکری کھڑا کرینا۔ میݙا دل ہے آخری بندے تئیں مظلوم کربلا دی تسی دھی دے ݙکھاں اچ توں روویں۔ سر چا ݙیکھ میݙے آلے پاسے۔ میݙی سائݨ اوں تے ݙٹھا ہے جیں تے 13 ضرباں نال غریب کربلا کٹھا ہویا۔ میݙی سائݨ دی آواز آئی ہے، حسین ویر ݙسا، تیݙے کولوں معصومہ آئی ہے یا کوئی نہ؟ میݙی سائݨ دی چاچا عقل مکی ہے، غریب کربلا دی آواز آئی ہے، نہ اچا ٻولے، پیا 9 لکھ سݨدے، او دھی کول میݙے آ ڳئی ہے، او میݙے زخم پنجھیندے، ہائے کر چھوڑ۔ اتے تیر چھکیندے میݙے سینے تے۔ صدقے، صدقے تے۔ بڑی سوہݨی نوکری، ایویں حق بݨدا ہے غریباں دی غربت وچ رووݨ دا۔ اتھائیں جݙاں مظلوم کربلا کوں چاچا 11ویں دی رات اللہ راسݨ دھی، زخمی دھی ملݨ آئی ہے نا، اتھائیں تک ویݨ پیا سݨوینا۔ او میں صدقے تھیواں، تیݙی اکھ ڄاݨے، شام دی لٹی وی سائݨ ڄاݨے۔ چاچا، اے نوحہ شروع کرݨ توں پہلے میں سید ݙو دعائیں منگدا ہاں نا۔ پہلی دعا منگدا ہاں نا، میݙا مالکا، شالا کوئی دھی ایں حال اچ پیو کوں نہ ݙیکھے۔ ݙوجھی دعا منگدا ہاں نا، شالا کوئی پیو ایں حال اچ دھی کوں نہ ݙیکھے۔ جیویں غریب کربلا 11 دی رات، او میں صدقے تھیواں، دھی کوں ݙٹھا ہے۔ جتنے دھیاں آلے بیٹھے ہو، نوحے دی پہلی سطر تے ہائے چا کریں، اڳاں میں تیݙی منت نہ کریساں۔ بابے کول آ ٻیٹھی ہے، غریب کربلا دے کپے ہوئے ڳل اچوں آواز آئی ہے۔ دھی تے جیڑھا سوال کیتس، میں آپ دھی آلاں، حسین دے ناں تے دھیاں آلے ہائے چا کرائے۔ غریب کربلا دی آواز آئی ہے، کئیں ہے لٹی چادر تیݙی؟ پیو پچھدا ہا، دھی روندی ہئی۔ کئیں ہے لٹی چادر تیݙی؟ جوانیاں ماݨو، اللہ بھاویں بھیݨیں کوں نصیب ہووے۔ تہاݙیاں دھیاں دے پردے ہوون، غریب کربلا دے عزادار۔ نوکراں بابا۔ پیو پچھدا ہا، دھی روندی ہئی۔ تر خون وچ کیوں ہے تیݙی؟ ہائے۔ کیوں ہے تیݙی در والی جا؟ دھی روندی ہئی۔ کئیں لٹی؟ دھیاں دے پردے ہوون، ماتمی عزادار میݙے نوحہ دے۔ کہیں ݙکھ اچ نہ روو مظلوم دے، حسین دے عزادار۔ ہائے، پہلا سوال، میکوں حسین دی تسی دھی دی قسم ہے، میں سوچیندا کھڑاں، ہر حسین دا عزادار روندا ٻیٹھا، میں پڑھساں کیویں، توں سݨسیں کیویں؟ غریب کربلا چاچا دھی کول پچھی کیڑھی ڳالھ ہے؟ سر چاویں ݙیکھے میݙے آلے پاسے، غریب کربلا دی آواز آئی ہے، خیمہ گاہ کیویں جلی، دامن کوں بھا کیویں لڳی؟ صدقے، صدقے، دامن کوں بھا۔ نوکراں بابا، نوکراں چاچا، دھیاں دے پردے ہوونے۔ نوکراں بابا، دامن کوں بھا۔ لٹ مار ٻچڑی بابے کوں، ڑی بابے کوں کجھ تاں ݙسا، دھی روندی ہئی۔ ہائے، صدقے، صدقے۔ واللہ نوکری ہو ڳئی۔ تیݙا اتنا ہی رو پووݨا ہک لٹے سائݨ دی حسرت ہے۔ لیکن متاں میݙے اندر حسرت رہ ونڄے جو میں مظلوم دی تسی دھی دا ݙکھ پڑھا، مظلوم دے عزادار ہائے نہیں کیتی۔ ایں توں وݙی سطر پیا پڑھداں۔ غریب کربلا دی آواز آئی ہے، معصومہ دی۔ در تیݙے کئیں آ کے لہائے، ہا کوݨ او جئیں ہتھ ودھائے۔ صدقے، صدقے۔ ہاں، نوکر سیدزادہ، نوکر بابا، نوکر سیدزادہ، نوکر بابا، نوکر بابا۔ در تیݙے کئیں، صدقے، صدقے، صدقے۔ سیدزادہ، مظلوم کربلا دا ذکر سݨن غیور آئے ٻیٹھن۔ ایں توں وݙی ڳالھ پیا پڑھداں، غریب کربلا دی آواز آئی ہے۔ برقع تیݙا ڈھلیا ہویا، سجاد کیویں سہہ ڳیا۔ ہائے، صدقے، صدقے، صدقے۔ نوکر ہاں، نوکر، نوکر بابا، نوکر بابا، نوکر ہاں، نوکر ہاں، دھیاں دے پردے ہونے۔ مظلوم دے ماتمی شالا کہیں ݙکھ اچ نہ رووو۔ میں سید دی دعا آئی نے۔ حسین دی تسی دھی دا نوکر ہاں۔ بابا اسمار شاہ جی حکم کیتے، حسین دی تسی دھی دا ݙکھ پڑھ۔ سیدزادہ، ترائے سوال پڑھی کھڑاں غریب کربلا دے۔ او میں صدقے تھیواں، جݙاں ترائے سوال دھی تے غریب کربلا دے مکین۔ میݙی سائݨ کوشش کیتی ہے جو میں الاواں۔ اڄݨ میݙی سائݨ سیدزادہ الاݨی کوئی نہیں۔ غریب کربلا دھی دے پاسے ݙیکھ کے آہدا ہے، سک آئی سمݨ دی تاں ݙسا، سم سڳدی جے سینے سوا۔ بابے دی مجبوری آئی۔ صدقے، صدقے تیرا۔ سر چاویں بتول دے ناں تے۔ ہائے پیو دے جنازے نال ہݨ۔ ہائے۔ جنازے نال ہݨ۔ سم پو ذرا، دھی روندی ہئی۔ صدقے، دھیاں دے پردے ہونے۔ مظلوم دے ماتمی، شالا کہیں ݙکھ اچ نہ۔ میں سید دی دعا ہی نے، حسین دی تسی دھی دے ݙکھاں دا صدقہ۔ مظلوم دی تسی دھی کوں ݙکھاں کوں رووݨ والے عزادار۔ شاہ جی جلدی ونڄ کے حسین دی تسی دھی دی قبر دی زیارت کرو۔ ختم ہو ڳئی نوکری، حکم دی تعمیل پیا کرینداں۔ اے جیڑھا گزرے سال اے نا، ایں توں جیڑھا پچھلا سال گزرے، جیڑھا تیکوں نوحہ سݨیندا پیاں، بابے سائیں صابر حسین شاہ دی برسی تے 11 جمادی الاول آلی ݙیہاڑ میں پہلے پہلے نوحہ پڑھا۔ سائیں حکم میٹھا کریندا ہے، او نوحہ تیکوں سݨینداں۔ ایں حسین دی تسی دھی دا۔ درجات بلند ہوون چاچے حافظ محمد علی خان دے۔ جݙاں مظلوم دی تسی دھی دا ݙکھ پڑھدے ہن نا، پہلا لفظ آہدے ہن، او حسین دی تسی دھی ہے جیندے سوالاں سجاد دی ݙاڑھی دا رنگ سفید کر چھوڑیا۔ جمعے دا ݙینہہ چاچا، نوحہ شروع پیا کرینداں۔ جمعے دا ݙینہہ، شام دا زندان۔ ایہا مظلوم دی تسی دھی دنیا توں ٹر ڳئی۔ قیدی ہتھاں تے سیدزادہ، قیدی میت چائے غریب۔ بھائی مصطفیٰ، غریب امام کوشش کیتی جو میں ٹراں تے غریباں والے قبرستان ونڄاں۔ نوحہ شروع کرݨ توں پہلے ایں واسطے منت پیا کرینداں، ہائے کریں جو جیڑھے ٹائم the میں نوحہ شروع کریندا پیاں نا، متاں ایہو ٹائم ہووے جݙاں غریب کربلا بھیݨ دی لاش چائی ودا ہووے۔ ٹرݨ لڳا ہے، میݙی سائݨ دے چاچا تسے لب متحرک تھئن۔ میݙی سائݨ دی آواز آئی ہے، میݙا لاشا چاویں ادھ رات ویلے، سجاد بھرا اڄاں ݙینہہ کھڑا ہے۔ ہائے، صدقے تیرا تے ویلے سجاد بھرا اڄاں ݙینہہ کھڑا ہے۔ او کیویں چا کے ٹرسیں بھیڑ دے وچ۔ ہائے۔ بھیڑ دے وچ میکوں باجھ رضا اڄاں ݙینہہ کھڑا۔ ہائے۔ صدقے تھیواں، صدقے تھیواں مظلوم دے ماتمی۔ شالا کہیں ݙکھ اچ نہ رہو۔ شاید میں ایں سطر تے چھوڑ ݙیواں۔ ایݙا وݙی ݙکھی سطر پیا سݨینداں، رات بستر تے یاد آ ڳئی۔ حسین دی تسی دھی کوں توں روسیں ضرور۔ غریب کربلا ہک قدم چائے، میݙی سائݨ دے تسے لب متحرک تھئن۔ بھرا دی منت کیڑھی کیتی ہے میݙی سائݨ؟ میݙی سائݨ دی آواز آئی ہے، او میݙی لاش لاش پچاویں اوں ویلے، جئیں ویلے بند بازار ہووے۔ ہائے، صدقے، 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 صدقے۔ ہاں یار، نوکر ہاں بابا، نوکر ہاں بابا، جوانیاں مارو، میں نوکر ہاں بابا۔ او میݙی لاش۔ ہائے، ہائے، صدقے تھیواں۔ ہائے۔ ختم نوکری۔ اتنا تیݙا رو پووݨا، ہک لٹی ہوئی سئیݨ دی حسرت ہے۔ بابا حکم ݙتا ای، توں گواہ ہیں، میں جتھ وی اے سطراں پڑھیاں نی، توں اڳاں میں نوحہ کوئی نی پڑھا۔ ذکر دی قسم ہے، اگر راتی بستر تے وی رووݨا ای سر چا، ݙوجھا ویݨ میݙی سئیݨ ایہو جیہاں کیتا ہے، شام دے در و دیوار ہل ڳئن۔ بھرا دے پاسے ݙیکھ کے میݙی سئیݨ دی آواز آئی ہے، او میݙا آکھا حال نہ ݙیکھے کوئی، میݙے کھلے ہوئے وال نہ ݙیکھے کوئی۔ صدقے، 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 صدقے۔ جوانیاں بݨ۔ نوکر، ٹھہر بابا، نوکر ہاں بابا، نوکر ہاں، نوکر ہاں بابا، دھیاں دے پردے ہونے۔ نوکر ہاں بابا، میں نوکر ہاں بابا۔ او میݙا آکھا۔ ہائے، ہائے۔ سر چاویں حسین دے ناں تے۔ او سہہ نہ سڳسیں ایں بھیڑ کولوں۔ ہائے۔ ایں بھیڑ کولوں میݙا میت لکایا جانی۔ میݙی سائیں نوکری قبول فرما۔ بسم اللہ۔ وݙی حیاتی ہووی سید، وݙی حیاتی ہووی، وݙی حیاتی۔